دروت گلیں درہبات، وش وش دل بات دیوان، برمش شاہیت بیں گوشداروکاں شمار جاہ ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو چپو چاگردا نندوک منی توارا دلگوش شمارا پر مہریں سلام سرباتاں چہ قدیر واحد نیمگا چہ اے دیوان پہ شما سمبہینتگ و ہڑ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ء گوانکی موجانی سرا مئے مروچیگیں دیم پہ دیم نندوکیں کیپٹن خالد سہیل بلوچ انت۔ ہمے رنگ و ہمے دابا مزنیں شنکاری ء کہ مئے توار ء سرگرانینگ ء ذمہ واری گون انت پذیر کریم نودزی ء و آئی ہمراہ انت میر بالاچ۔ و اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و گوما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ مزنیں شنکاری ء ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت۔ مڑداریں گوشداروکاں، ما جہد کنیں کہ چو دود ء پدا مروچی ہم دیوان ء توکا یک بنگپی و یک سرحالے سرا گپ و تران بکنیں و شمئے پسند و لوٹاں ہم پیلہ و سرجم کنگ ء جہدا بکنیں۔ نیم کلاک ء دیوان پمشکا اسپیڈ ء توکا کمکے گیشی استیں، گڑا جمپے جولے یا کہ بیریئرز کہ دیما کیتیں، گڑا آودا چہ گاڑی کہ سیٹی شما پاسنجر ئے، شما دلا مکنے، گڑا وتی بیلٹ میلٹاں بندے، تاکہ تیز تیزا گپ بجنے و تیز تیزا دیوانا ہم شنگ و تالان بکیں، پرچہ کہ انو قومی شنکاری تکا اسپیشل پروگرام پیداگاں۔ ما قومی شنکاری تکا کہ پروگرام شنگ و تالان بنت، گڑا مئے پروگرام بچیتے نیم کلاک۔ نیم کلاک بلوچی دیوان کے بنتے، گڑا یقیناً کلچ بریک و درست مارا خیال داری ہیں۔ بلے چو دود ء پدا مرچی کائیں ما دیوان ء بندات ء وتی دریں و گوہریں دانکانی نیمگا۔ جی ہو، مڑداراں گوشنت کہ انسانیت ہما چیز انت کہ کپتگیں ہما دژمن ء ہم کوپگ دیگ ء لاچار کنت۔ و مارشت ہما چیز انت کہ دگرے درد و گم گوشے وتیگ انت۔ وہدے کہ غلامی چہ مجگ ء تہا بنندیت و گڑا وتی ہما تمردی و زور مندی ء اندازگ و کساس تشے ہم پشت نہ کپیت۔ آجوئی ء واستہ المی نہ انت کہ تو زمین و آزمان ء بہا بزورئے، بلے کم ء چہ کم وتی جند ء را بہا ہم مکن۔ و مات و پت ء دستاں بگریت، پرچہ کہ ایشانی دستانی گرگ ء رند شمارا کسی پادانی گرگ ء حاجت ہم پشت نہ کپیت۔ اللہ ہر کسارا وتی مات و پت ء ہزمت کنگ ء ہوش و سما ء بدنت۔ شریں انسان چہ درستاں اولی و گڈی نشانی ایش انت کہ آ ہما مردماں ہم شرپ دینت کہ چہ درستاں۔ جی، شمئے ٹیلیفون اے دوانا برجاہ انت۔ یاسمین دہانی تے ٹیلیفون پیداکیں، بلے ترا ما ہوار گیچیں، پرچہ کہ شمئے نام ما ایڈ کتا، بلے ٹیلیفون کٹ مکن۔ یاسمین دہانی، ترا ما زوریں لائن سرا۔ جی، شریں انسان چہ درستاں چہ اولی و گڈی نشانی آئی ء ایش انت، شریں انسان ء کہ آ ہما مردماں ہم شرپ دنت کہ چہ آیاں آئی ء جندارا ہچ وڑیں سیت و نپے رسگ ء امیت ہم نیست انت۔ جی ہو، بزاں شرتریں انسان ہما انت کہ آئی ء را پہ دومی مردم ء گوما ہما شری ء کنت، ہما وڑیں شری ء گوں پیش کیت کہ آہاں چراہاں چہ ہچ وڑیں نپ و سیتی رسگ ء امیتے مہ بیت۔ مدامی ہمے پگر و سسا ء بکن ات کہ منا اللہ ء باز داتگ، اگاں منی کردانی کیل و کساسا برسیت، گڑا اے وہد منی گورا ہچ نیست انت۔ و ما بچاراں دمکان ہما دمک گوشیں، گلی ہم گوشنت کہ کچک ہما مردکا یک وڑا ہما بروبر انت کہ چہ آئی ء ہما ترسا جنیں آدم وتی ہما راہ ء را بدل بکنت۔ جی ہو۔ بزاں یک دمکے یک کچکے اوشتاتا و یک دمکے یک مردکارے اوشتاتا کہ آئی ء واسطہ ترسناک بہ بیتیں، گڑا ہما زالبول ء را ہم ترسیت۔ دیوان ء بنداتا یک وشیں ازگر سبی ء پربند لوٹ کتا مئے دوست و دوزواہیں گوشداروکاں و فرمائش کتا نوحان خدا بخش ء چہ تربتا و استاد ازگر بیوس ء چہ اماراتا و شاعر سید آسکانی ملانٹی چہ دبئی ء چہ و شاعر و توار کہ استیں اکبر سبی ء، بلکنا مارا ای پربند ء ہم یک شاعرے لوٹ کنگا انت، بلے آ شاعر نہ انت پربند ء، آئی نام انت شاعر سید آسکانی ملانٹی چہ دبئی ء چہ آئی ء اے سوت ء فرمائش کتا و شاعر و توار ای پربند ء اکبر سبی ء انت۔ دل منی ریش دل جان شتی گمان۔ من بابا تو بلا بازین۔ اللہ کہ منی وتی ای بلا عمرہ۔ عمرہ پد بی دری ای۔ بابا تو بلے گوازے۔ ایلکو سرا خاص خاص فرمائش داتا الجان عزیزی و شیرخان عزیزی از دبئی و من دیوان چشم چراغ یاسر جان پہلوان شہ کالوکوان و یحییٰ جان شستانک شکن ماشکیت کہ من دیوان چشم چراغ انت۔ اے دوستانی خاص خاص فرمائش انت۔ گوشتی بلے تو سرا چست کن نباد این بابا تو بلے چمانے۔ اللہ کہ دلی منی ای بلے سیسان، سیسان تی گریم زی، ولو کو بلے لوٹانے۔ گوشتی بلا شپا یاد کن لکومتی کسان۔ من بابا تو بلا یاد تو رے۔ او بادا جان بلے تو پچی ای ندرو تروسیت، تروسے زود زود منے اید بلے در کو۔ گوشتی بلے من مریض تون باب میرو بے داری۔ اللہ کی نیست منا بلے کسے، کسے تبری گرو وتی ولبدارے۔ بیوسی ساتھ ہے۔ گوشتی بلے لکو مریض بتنے جان، من چارئی ای بلے کپتونے۔ اگہ گوں تو عید نکو، او بلے رامین، رامین تو گل جان منی، اے بلے درد۔ گوشتی بلے لوکو بنتئی بلا بواری ندوان بلو اور بلے باتان۔ اللہ دائم تئی ای بلے لوٹانی، لوٹانی ندبان سلام اللہ بلے باتان۔ ہمراہداری کنے، بلے مئے مرچیگیں سرحال و بنگپ ءِ سرا ما گپ بجنیں کہ مئے مرچیگیں سرحال و بنگپ نیت ءِ سرا انت۔ جی ہو، نیت صاف مراد حاصل۔ جی ہو، مراد حاصل چوناہا نامے ہم مئے کرا لیکگ بیت۔ بلے وہدے کہ ما امیت ءِ بارہ گپ جنیں، گڑا گوشاں کہ امیت علی نہ مرتہ زندگ انت۔ بلے چوش کہ امام بخاری ءِ ہزمت ءَ آئی ءِ دوست نیازمند و مریداں کہ آئی ءَ را ٹیکے پیش کتگ ات، آئی ءِ قصہ ءَ ما اے بابت ءَ کاریں، بلے بندات ءَ ما بگوشاں کہ نیت ءِ سرا شمارا گپ جنگی و نیت شر بیت، گڑا یقیناً مردم ءَ را وتی ہما منزل ءِ مراد ہم رست کت کنت۔ چوش کہ مرچی منا گپتا فون و موناں دیوار، وہد ہم کم انت و پمیشکا قصور فون والانی ہم نہ انت۔ بلے ما ٹیلیفون ہم ہوار گیجیں، چاراں کہ دوریں کالے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام سر، تو خیر ہے، برابر ہے؟ الحمدللہ، تئی نمبر آ امارات پیش دارگ ءَ۔ یو اکبر ہمارا پیرندر والا۔ اچھا۔ دبئی ءَ چہ گپاں۔ اچھا، دبئی ءَ چہ گپاں۔ چون دبئی ءَ بریں، تبد اتکا، لیوار اتکا، گوریچ ونے لیوار بی۔ سوچوکیں گواتے۔ یو سر، لیوار اتکا، سارے ہم برا۔ اچھا، دبئی ءَ ہم اے لیوار کیت ایں؟ جی، اور لیوار دبئی ءَ کئیت ایں، منی خیال ءَ اودا ملک ءَ ایک نہ کہ ایک دبئی ءَ کئیت ایں، نہ ریکاں چست کن مردمانی دپ ءُ دیمان جاں۔ اچھا، ریکاں چست کن شمئے دپ ءُ دیمانش پر ریچی۔ یقیناً لیوار ءِ موسم ہم وشیں موسمے پہ ہما زمیندارانی واسطہ کہ اودا مچ ہستیں، ناہ ہستیں، آ لیوار ءِ لوٹوک باں کہ چرے لیوار ءَ چہ زوتاں زوت رنگ بی و مچ ءِ واسطہ نپ ءُ پائدگیں۔ جی ہو سر، دبئی ءَ مچ بھی سک باز ہے، زیادہ ہے۔ جی، مرچی ما گپ جنگیں، اکبر جان، نیت ءِ سرا کہ نیت کہ صاف بیتیں، یقیناً مردم وتی منزل ءِ مراد ءَ ہم سر بوت کت کنتیں۔ مردم ءَ را ہما چیز ہم تہلی ءَ نہ رسی، بلکن شیرکنی ءَ رسیتیں۔ تو چون گندے نیت ءَ را؟ جی سر، نیت انچیں چیزے کہ نیت ءَ تو صاف کنے، درہیں کار تئی شر باں۔ درستیں کار شر باں۔ اگر نیت صاف مہ بیت گڑا کار ہچ بر شر نہ بنت نا۔ ہاں، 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 صحیح گوشے، صحیح بولتا ہے۔ اگر نیت کہ صاف مہ بی گڑا مردم کسے پشت کپی نا۔ جی ہاں۔ جی، جی۔ اکبر جان، مرچی تئی پتینکاں چے ماں؟ تو چے آورتا پر ما ٹیکی؟ ترا سلام دے لوٹی، ترا لک لک سلام برسی۔ جی، وعلیکم السلام۔ باقی تئی سنگت دوست و عزیز ہر کسے ما گوش دارو کہ آوارا ہم سلام برسی۔ جی، وعلیکم السلام۔ ہم منی کرا ادا نندو کہ امتیاز لاشاری، یہ ترا سلام دے گا ہے۔ امتیاز لاشاری۔ آہا، امتیاز لاشاری چہ ہمیں نیمگا چہ گپڑے سلام۔ عید محمد لاشاری۔ عید محمد لاشاری، یہ دروہا لاشاری تو زرتگے جایا کتگے، وتی سنگت کتگے، پر پروگرام ہم اشکنانے آہاں نا۔ جی ہاں۔ اچھا، پروگرام گوش دارا ہی نا؟ پروگرام گوش دارگا ہی نا؟ جی ہاں، گوش دارا۔ گوش دارا؟ جی، گوش دارا۔ ہاں، گوش دارا۔ بلوچی دارا۔ ہاں، بلوچی شنا دوست بی، بلوچی مراگش شنا دوست با اور لچتگ گوں دیوانا۔ چی کار کنا باریں اے لاشاری کٹم کہ اودا انت، اے چی کار کنا اودا؟ یہ اودا منی گورا سبزی کار کنا۔ اچھا، سبزی کار گوں تو ہمکاراں۔ جی، من نیمگا چہ سعید لاشاری ار گپڑے سلام، خدا بخش لاشاری ار ہم گپڑے سلام، ترا ہم سلام۔ دگہ چی آورتا؟ دگہ چی پہ ما گوں؟ مرچی سر ناکو سبزل ءِ توار ءَ یک سوتے ہم بہ بیتیں کہ ما شنکن تہی گپانی، شنکن تہی زلفانی، کئیت منی جانی پدا، کئیت منی جانی۔ ما شنکن تہی زلفانی۔ من ندری گن تہی گپانی، ما شنکن تہی زلفانی، کئیت منی جانی پدا، کئیت منی جانی۔ اللہ کاشت مرو باری، آلی پدا بیاری، آلی پدا بیاری۔ من شنکو تئی گپانی، من برو تئی زلفانی، کئیت منی جانی پدا، کئیت منی جانی۔ باز وش، زبردست، زندگ باتے، سلامت باتے۔ جہد کنیں کہ وشیاں زیبداریں پربندہ بیاریں شمئے گوشانی ندر بکنیں۔ آگے گوں ہمراہداری کنیں گوں دل ءِ جہلانکی ءَ منتواریں۔ چونکہ مرچی ما نیت ءِ سرا گپ جنگا ایں اور نیت ءِ بابت ءَ شما ہم مئے گوما جہد کت کنیں۔ مئے ٹیلیفون نمبر باز ارزان، 03212551878 ءِ سرا۔ جیو۔ امام بخاری رحمت اللہ علیہ ءِ ہزمتا آئی ءِ دوست و نیازمند وہدے کہ نشتگ اتاں، گڑا آئی ءَ را لہتیں ٹیکی اش داتگ ات، گڑا ہر کسی ٹیکی چہ دومی ٹیکی ءَ چہ باز جوانتر و شرتر ات۔ اے ہما زمانگ ءِ ہبر انت کہ امام بخاری رحمت اللہ علیہ آ ٹیما وار و بزگ و نیست و نیزگار ات۔ گریبی و گژنگی ءِ دور اتنت و روچ اتنت، گڑا آ ہمے روچاں گوازینگا ات۔ چوناہا امام بخاری یک ہستمندیں لوگے ءِ زہگ ات اور آئی ءِ پتا پر آئی ءَ مزنیں دولت و زرے اشتگ ات۔ و بلے امام بخاری تیوگیں دولت ءَ را پہ علم و وانگ و زانگ ءِ ہاترا خرچ کتگ ات۔ آ دور دوریں ہنداں پہ وانگ ءَ شت و مزن مزنیں عالمانی ہزمت ءَ حدیث و دومی مذہبی علم حاصل کتنت۔ گڑا اے وڑا آئی ءَ وتی کلیں مڈی ہرچ کتنت۔ چیزے کہ پش کپت، گڑا آئی ءَ اللہ ءِ گرزمندیں ہما انساناناں کہ لوٹ ات آہانی، گڑا آہاناں وتی زر داتنت و آہانی ہزمت ءَ ہرچے کتنت۔ مال ءِ تہا بے شک آئی ءِ مال و آئی ءِ بے شک ہرچ بوتنت، بلے آ وتی ہما دل و دماغ ءَ را چہ علم ءِ مڈی ءَ پر و چکار کتگ ءُ پر و سیر کتگ ات۔ اے حساب ءَ آئی ءَ کسے وتی درستیں دولت ہلاس کتگ۔ اے ہما دولت انت کہ تاں دنیا ہست انت کہ علم ءِ دولت ءِ اگر گپا بجنیں کہ ہما دولت انت کہ دنیا ہست انت، گڑا انسان ءَ را نپ و کٹ رسیتیں چرائی ءَ چے۔ و دیمترا گڑا واجہ ءَ وار کہ بوت، گڑا آئی ءَ را زر ءِ ضرورت بوت، گڑا آئی ءَ وتی ہمے ٹیکیاں بہا کنگ ءِ جہد کت۔ گڑا ہمے نیاما یک بیپاری سرپد بوت کہ واجہ ءِ کرا ٹیکی ہستیں، گڑا آئی ءَ وتی ٹیکیانی بہا کنگ ءِ واسطہ آئی ءَ را پیش داشتاں، گڑا ایشی ءَ 5000 درم گوشت۔ بلے واجہ ءَ گوشت کہ واجہ امام بخاری ءَ کہ ما ایشاں چاریں، ما چاریں ترا گپ جنیں۔ گوں دومی روچ ءَ دگہ یک بیپار کارے ات، گڑا آئی ءَ چارتاں، آئی ءَ کہ چارتاں، آئی ءَ 10000 گوشت۔ گڑا نندوکیں مردماں گوشت کہ واجہ گڑا اے سودا ہراب نہ، بلے واجہ ءَ گوشت کہ نہ، من نیت کتا وتی چیزاں اولی ہما بیپار کار ءِ کرا بہا کناں، بلے چہ 5000 ایں، بلے منی نیت ایش ایں۔ نوں ادا چہ زانگ بیت کہ نیت کہ شر بہ بیت، مردم ءِ منزل ارزان بیت۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، جڑگ لوٹی 379۔ جی، وش اتک ئے واجہ۔ وش نہ بات ئے واجہ، کدی چون تو ڈاٹ ئے، برابر ئے، ٹیٹ ئے؟ الحمدللہ، ما بالکل سک ٹیٹ واں، چو من مہرش کتا کہ وہد ہم کم ایں، صمد ملانٹی، ملانٹ چے۔ جی، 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 ہاں، ہاں، صمد ملانٹی، ہاں۔ اچھا، شاعر، شاعر۔ جی، جی، شاعرے ہستیں، سید آسکانی ملانٹی شزانے نا کہ دبئی آئیں۔ سید آسکانی؟ جی ہاں، سید۔ آسکانی مچ ما ایشا نہ زاناں ادا۔ ایشا نہ۔ ایشا ما نہ زاناں، سید آسکانی۔ اچھا، ملانٹا آسکانی ٹک باز ہیں۔ ہاں، آسکانی باز ہیں، ہو نا، من نہ زاناں، ہو۔ ہاں۔ ایشا من نہ زاناں۔ اچھا، منی نظر تو ہم یک آسکانی ہے گوں۔ ما انا واجہ، ما یا بلوچ قومیاں۔ آ، بلوچ ہے، بلوچ دراہ ہستاں۔ بلے خیر مرچاں ٹک ٹک و زئی زئی آں گوں بہر و بانگ بوتگاں، بلے اے ہم لازمی ہے کہ کجان ٹکا گوں سیادی داریتیں۔ خیر ما آنگو آہگ نہ لٹیں، پرائیویسی ہستاں، شمے زندے چی ہستاں، ما آنگو ذات و پاتا نہ روئے۔ بلے چوش کہ مرچی من نیت سرا گپ جنگا، نیت را شما چون گندے صمد ملانٹی؟ اچھا، نیت، اچھا، نیت تئی وتی دست چیزے۔ نیت تو ہر وڑا ہما نیت دارے، اللہ تبارک تعالی ترا ہما نیت وڑا پیما کاں۔ پرچا کہ نیت انچی چیزے کہ نیت گوں وابستہ ہے، گوں نیکیا۔ نیت تو نیکی نیت کنے، نیکی نیت رسی۔ بلے۔ بدے نیت کنے، بدے نیت رسی۔ بلے۔ نیت انچی چیزے کہ نیت گوں وابستہ ہے ایمانا۔ ایمان ترا ہست، نیتی کنے، خیر وائی، یا کہ خیری کنے، تو نیتی کنے کہ من فلان جاگہ رواں یا فلان کارا کناں، فلان کارا کناں، یہ نیتی۔ یہ نیت ہے، وتی صاف کنے، ہما قصہ گوشی، نیت صاف منزل آسان، یہ ہما قصہ ہیں۔ بالکل، بالکل۔ نیت کہ صاف بی، نیت کہ صاف بی منزل آسان بیت۔ لک منت وار، باز جوان۔ نیت آسان۔ تئی نیت گوں، تئی نیت گوں، فیض محمد یک صوتے تو اشکنائے تھی، باز مہربانی ہے۔ آ کجام بی بی فیض محمد ہے؟ ہرچی بی فیض محمد ہما، پجہ فیض محمد گلکاری ہے، وا پسندی ہے، چینا۔ کشتہ من گلا باغ بلبلا۔ ہمیشہ۔ ہما چی ملگور، ملگورا پیچ تاب کنے۔ تو وتی ملگوراں پیچ تا۔ چون گوشیتی باریں کمکی بگوشے۔ ہاں جی، جی۔ نہ، نہ، ہاں، کم بگوشی، چم ناز کم بگوشی۔ جی، جی۔ چم ناز نہ کناں، ایشی من نہ، تو ہمیشہ کہ منا گوشدارے کہ بچہ فیض منی گل کو پسندی گلکارے۔ نہ، نہ، صحیح ہے، بلے ما وہ بے زانی نہیں، نہ، ما طرز جند ما زانگا نہ، چوش کہ ہمیشہ میں زمانگے نواسک۔ ہاں۔ اولی کار کو کہ پیچ، ملگورا پیچ تاب کنے نا، منا ہمیشہ نا۔ ہمیں طرح یار۔ تو ہمیشہ نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما پٹ و پول کنا، اگر دست کپ گڑا دپ کپ تئی گوشانی ندر کنگے جہدا کنے۔ خالد سہیل اگر لنکو کے اشارہ سرا بی بیتیں، خالد گوشی نیستیں، نیستیں تا منا میار ویر نیستیں۔ جی، یک ٹیلیفون نیمگا روان شادی کور۔ جی، السلام علیکم، چی حال ہے شادی کور؟ وعلیکم السلام جی، قدیر جان، شادی کور مرچی سک وش ہیں، موسم بھی وش ہیں، تو زندگی بھی سک وش ہیں، چہ موقع پر۔ کم نہ دیے گوں شادی کورا؟ سجا ترا دینی دیا۔ پر ترا انگورے مردم جانا نا۔ پیشا پیشا مامی وڑے چے کتا؟ شادی کور جستی کتا نا؟ منا ہچ نہ گوشاں۔ لال دیدار پیشے زمانگ ما لیب کتا کہ ما یہ سوال جست کتا کہ سوال جواب ہمارا کسی دنت دنتے، اگر نہ دنتے گڑا مارا ملکی بداں۔ بالکل، اے مئے کرا بھی بوتا، یک وقتے آس روک بوتا، آسانی سرا نشتہ چاچا جتا، قصہ ہمیں مرچی باندا۔ سک وش بوتا۔ گوشتے چاچ۔ آہاں، چاچ، چاچ۔ ہاں۔ جی ہاں۔ او ملانٹی ہے، فرمائش کاشی ملگوراں پیچ و تاب کنے، دست وت تو تاب کنے۔ چون گوشی تو؟ وچ من گرے وتی دیما، رند من کیا گو تو عجاب کنے۔ ور کم گے تو لال دیدار بگوشی منی ہاتری گی۔ ملگوراں پیچ و تاب کنے، کاشی ملگوراں پیچ و تاب کنے، دست وت تو منا عذاب کنے۔ واہ یار، واہ یار، کیسٹے بیگش یار، کیسٹے ترا نوارے کنگی۔ نیت سرا تو گپا ہے، ما جی۔ کسانے یک کچھ کے پوائنٹ ہے، گپی جنی۔ ہم دے جم پوائنٹ ہے کہ باز، منا انسانی بھی بھی تو یار شر نظریہ تکا، چہرہ ہے، نیت پورا صدر لکھتا تکتا ہے بورڈ پہ ما۔ صحیح، صحیح بولتا ہے یار، صحیح بولتا ہے۔ نیک نیت ہے، رو روشنا ہے تو ذہن نیت نیک ہے۔ نیک ہے۔ یہ تو گندے آ چو منوسا ہے۔ ہم منوسا بھی تو لگ ملے تو آگے کو بابر داری کرنے بلے من نگوشی اڈا بڈا تیا زندگ باتے، سلامت باتے۔ جی، وش دل باتے۔ لال دیدار، کہ ہر وہدا اسمکیں یک، بزاں کندوکیں دپے گونے وشکندے۔ باز وشکندی۔ بلے مئے بازیں مردم ہما لطیفہ را گوشاں، وشکند، لطیفہ وشکند نہ بی، وشکندگ ہمیشیں لال دیدار۔ آ گوشکندیں کہ لطیفہ گوشگ بیتیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، وش برات۔ الحمدللہ، یاسمین ریحانی چہ زامران۔ یاسمین، مرچی نون توار پیداگیں تئی کرا، مہلت شما ٹیلیفون اتکا کہ توار نہ۔ انو خراب ہے، اولا صاف ہے۔ انو پرچا حراب ہے؟ پذیر بھائی، انو حراب کیوں کیا یار پذیر جان؟ انو آواز گوشی بھئی، منی گوہار گوشی ہیں کہ من سر بوگا نہ، زامرانا۔ او چلو پیسر آواز صاف بوتا، اے چونے علتی گپتا؟ اگاں اشکنگا من پذیر جان گڑا آواز بڑھائینی، نو چون بو شر ہے؟ کم شرتر بوتا۔ جی، لک منتوار پذیر جان تئی کہ تو آواز ءَ رقم کہ ماڈولیشن داتا، بزاں آواز ءَ رقم کہ بڑھائینتا گڑا مئے گوہار ءِ گوشانی ندرے۔ گوہار ما نیت ءِ سرا گپ جنگا، نیت ءَ را شما چون گندے؟ جی، جی، یاسمین، لک منتوار تئی، کاردامیانی توکا مسئلہ پیداگیں، بزاں نیٹورکانی توکا مسئلہ پیداگیں۔ نو تئی کاردامی و نیٹورک خراب بنتیں، آواز شریں وڑیا منا سر بوگا نہ انت تئی۔ آواز پیداگیں، بلے چو گٹ و مگٹیں۔ جی، جی۔ لک منت، لک منت، لک منت، لک منت۔ آہگے گوں ہمراہداری کنگے وتی شاگرد ہیالداری المی ہژدری بدارت۔ جی ہو۔ ما لوٹیں کہ شما مارا ٹیلیفون بکنے، مارا گوانک بکنے۔ بلے اردیں کہ شما ٹیلیفون سدن تو مارا چی جتا با یا شما کاردامی یعنی مسئلہ بزاں نیٹورک یعنی مسئلہ کہ پیداک بیتیں۔ اے ایشو و بن ازلا ہستیں مئے کرا۔ او انچو کہ ما جہد کنیں وتی لینڈ لائن نمبر کہ 0852414370 سرا، 0852414370 سرا شما ٹیلیفون کہ ہوار گیجگ بنتے، بلے مرچی آ ٹیلیفون لیٹ منی دیما بالکل چم ملوکی نہ جنگا انت۔ اے وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 52 منٹ بیگہ ءِ ساعت بوتگ انت۔ اگاں کسی ءِ موبائل ءِ ٹائم غلط انت، شر کتے کن، بلے گوں ما ہمراہداری کنگا انت 977۔ وش اتکے جگر۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، سر، منی طرف خدا بخش۔ جی، منی گوہار، اوکے، منی براز اتکگے۔ تو اتکگے، تو شر اتکگے، تئی ٹیلیفون سدگ و روگا ہے منی براز ات۔ جی، جی۔ بگش چے گوشگ لوٹے نیت ءِ سرا؟ جی سر، سلام۔ ریڈیو ہے۔ ریڈیو آواز شمئے گورا صاف نہ، چون مرچی پدا جنت کتی ریڈیو ہے؟ بلکہ پدا ہمے نیمگا گپتا۔ ہاں، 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 ہاں۔ ٹھیک ہے، ہما ہوپ و ہلت گپتا۔ بگو جن گنداکو، جن شراتون، جن ماہاتون، جن درا درا چوف چوف ودر کیتے۔ جی، جی۔ ٹھیک۔ مرچی نیت ءِ سرا منی گوہار ما گپ جنگا ہے۔ جی سر، بلوچی گپے جناں کہ صاف منزل آسان بیت، تو کہ نیت صاف کرے، گڑا تی منزل آسان بیت۔ بے شک۔ جبکہ تی نیت کہ خرابی، گڑا تی مطلب ہچ کار شر نہ بیت۔ شری پشتا شری بیت، خرابی پشتا خرابی بیت۔ جبکہ ما کہ شری نہ کناں، ما خرابی کناں، گڑا ما ہچ منزل سوبین نہ باں۔ نیت کہ خراب ہے۔ اگر ما کہ شری کناں، گڑا مئے ہرچ کار سوبین بی، ما ہرچ منزل سوبین بی، ہچ جاگہ پشتا نہ بی۔ ہر جاگہ مطلب ما بلوٹی، ہرچ کارا ما بلوٹی، ما کارا کت کن، جبکہ مئے نیت صاف ہے۔ اگر نہ مئے نیت صاف نہیں، گڑا ما ہچ منزلا مطلب نہ رسے، ہرچ منزلا پشتا کپے۔ مین چیز مردم سر نیت ہیں، باز مردم مطلب دپ شر ہے، یہ دل و نیت خراب ہے، یہ شری نہیں۔ باید ہمشی ما کہ دپ و دلا یک بکنے، وتی نیتا صاف بکنے۔ جی، جی، لک منت وار، باز جوانیں گپ۔ تو منی بانکیں گوہارے، سنگینیں گوہارے، او مئے برازت کے اقرا ہے، اقرا تی لک منت وارا، مرچی کلو ہم گپ پڑکے اتکا، ازی ہم کلو وانگ نہ بوتگا، شمبو درا ما گڑا کلوہانی نیمگا رویں، بزاں شمئے ایس ایم ایس پیغاماتانی نیمگا رویں۔ شیرین دشتی سلام چہ پد گوشگائیں کہ قدیر صاحب چون ہے تو؟ صاحب مگوش، صاحب حرابیں۔ بلے خیر، ما صاحب نہ ہیں، ہم کو صاحب نہ کہو میر کہ زمانہ میں نے درد رنج غم کتنے کیے جمع۔ انور رونکی وش اتکے۔ کارا نہ ہیں، مرچی گڑبڑ ہستیں۔ مرچی آہاں، نیت صاف مراد حاصل۔ ہر دن کہ نیت کے خراب بی، آواز ہم خراب بی۔ نیت کے شر بی، آواز ہم شر۔ بلے من ترا سوج بدیاں۔ گوشی من ترا سوجے دیاں، باقی زورگ نہ زورگ تئی کاریں۔ تو www.qadirwahidyouTubeChannel.com ءَ برو، آودا تو مئے آواز ءَ اشکت کنے۔ انشاءاللہ ما اے مسئلہ ءَ را گیش ءُ گیوار کنگ ءِ جہد ءَ کنیں کہ مئے اگن ٹرانسمیٹر ءِ توکا خرابیں فالٹے اتکا یا نزوری اتکا یا ماڈولیشن ءِ توکا جہلی اتکا، ما آئی ءِ واسطہ من قدیر واحد چہ شما چہ لوٹی معذرت و معافی کہ ہیروں کشیں دست ءِ دلائیں، بلے آواز جہل انت، آواز صاف نہ انت، آواز گڑبڑ کنگ ءَ، ما پہلی لوٹیں، بلے دیمترا ما اسٹریم لائننگ ءَ کہ رواں گڑا مئے آواز صاف و سلہ بی۔ اے وشی حالا ما شمارا انشاءاللہ دیں، گڑا شما مئے آواز ءَ شریں وڑے ءَ اشکت کنے۔ جی، جی، تئی ہم آواز صاف سلہ نہ مرچی من کہ۔ تئی ہم آواز صاف سلہ نہ۔ نیتانی سرا گپ۔ ہاں، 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 ہاں۔ نیتانی سرا گپ بجن۔ ایشی کہ من گوشیں کہ نیت چو ہما کندیل ءِ وڑا انت کہ تو مطلب صاف و سلہ کت، گڑا شریں ترا روژنائی داں، شریں ترا وتی منزل و مراد ءَ سر کن۔ وھدے کہ ہمے تو صاف سلہ نہ کت، چل بو، گڑا تو وتی مرادانی منزل ءَ، وتی زندگی ءِ منزل ءَ ہچ وڑا شوہاز کت نہ کنے۔ جی، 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 بالکل۔ تو منے ہاں، ہاں، ٹیم ہم شتا، تو منا گوشت کت کنے کہ مرچی تو ہم آواز ہرابیں، اگاں نہ لہتے روچیں ہرابیں۔ نی نہ، بس ہم 3:15 منٹ دیم گڑا خراب ہیں۔ اچھا، 3:15 گے خراب ہیں، یعنی انو کساس ماہ بھی آواز مئے صاف و سلہ اتکا، بلے انو مرچی اچھی آواز سک شر بوتا۔ بہرحال ما جہد کنیں کہ مئے انجینئر ٹیم کہ اودا نشتا وتی ڈیوٹی آنی سرا، جی، آواز ءَ را صاف بکنت۔ پذیر کریم نودیزی کہ نشتا، پذیر جان، اے مسئلہ ایشو ءَ را اگر گیش و گیوار کنے باز جوان انت۔ پلے پیروتک دشت ءَ چہ اسحاق اسد گوشیں کہ قدیر جان تو سلامت بات ئے گوں راج ءَ ہوار۔ اسحاق اسد تئی لک منت وار، دیراں پد اتکگ ئے، دیر آیت درست آیت۔ دشت رگت وڑ بازار ءَ چہ کوثر کریم گوشیں کہ سر تو چون ئے، جوڑ وش ئے؟ سر نیت صاف گڑا منزل آسان ئے۔ باید انت کہ ہر وہد مردم پہ دومی مردم ءِ واسطہ وتی نیت ءَ را صاف بکن و کسی واسطہ وتی نیت ءَ را حراب مکن۔ سلامت بات ئے، وشدل بات ئے۔ جی، نثار میجر جتوئی گوشیں کہ ہر یک راجے یا قومے یا ہندے ءَ را سروک پکار بیتیں و بے سروکی ءَ آ راج دیما شت کت نہ کنت و گڑا بے شوانگ ءَ آ رمگ چون جلوہ دنتیں؟ جی ہو، راست گوشے۔ بانک بانی ءِ میسج اتکگ کہ ریڈیو ءِ توار سک جہل انت، آواز سک خراب انت اور ریڈیو ءِ توار سک جہل انت و آواز نیاگا انت۔ جی، تئی ہم زنگ و شکایت ہمیش انت، بلے ٹیلیفون درمیان ءَ پیداگیں، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، آصف مراد، ریڈیو آواز مرچی خراب۔ مرچی ہراب ہیں، مرچی ہراب ہیں۔ بہرحال ما معذرت لوٹیں۔ ما شمئے زنگ و شکایت ءَ درج کنگ ءِ جہد ءَ کنیں کہ آواز پرچا 3 بج و 15 منٹ ءَ یکدم خراب بوتا۔ آئی ءِ بنکی سبب چی ہیں؟ بلکہ شمئے نیت خراب ہیں، بلکہ شمئے نیت خراب ہیں۔ گڑا ہمیشہ نا تو تئی نیت ءَ را صاف بکتیں، مئے ریڈیو توار صاف بوتگا۔ آہا۔ خالد، بارے کمکے تو ماڈولیشن بدے۔ بارے خالد ماڈولیشن دیگا۔ نو چون بو، شر رہے آواز؟ آہا، ادا چہ ماڈولیشن دیگا، بلے اودا مسئلہ کا اصل ماڈولیشن مئے مزن شنکاری ہے۔ اودا چہ یقیناً کمکے جہل کنگ بوتا، بوت کت کن بجلیانی فلکچویشن ءِ وجہ چہ اے نوبت اتکا اور گرماگ ءَ چوناہے کیتے۔ لک منت وار گوما جوڑگ ءِ، نیتانی صاف کنگ ءِ جہد ءَ بکنے۔ نیت کہ شمئے صاف بنت گڑا شمئے منزل آسان بیتیں۔ گوشیں کہ قدیر پل آواز سک ہراب ہیں کہ گوشیں انت انور ہیرونکی، انور جان تئی ہم لک منت واراں۔ مہر جان کلانچی گوشیں کہ من ہم لالا قدیر جان تئی پروگرام ءَ گوش دارگا۔ لک منت وار مہر جان کلانچی، لک منت وار شما کلانی۔ نیت ءَ وتی صاف بکنے، گوار کسا شریں نیت بدارے۔ اگاں شمئے نیت